412 گھناں، کیویں دا پیزا؟ اوئے، تاں پٹھان آندا پیا۔ اے لکا، اے لکا، لکا۔ رک، تیرے کو بتاتے۔ تم ادھر کیا کرتا ہے؟ اے ہاں پٹھان، توں اتھاں کیا شے گھنݨ آیا کھڑیں؟ تم میرے سے پوچھ رہا ہے کہ میرے علاقے میں تو کھڑا ہے اور تو مجھ سے پوچھ رہا ہے کہ تو یہاں کیا کر رہا ہے؟ خان صاحب، خان صاحب، بس۔ تو میرے کو پوچھتا ہے؟ خان نہیں، مارے نہیں۔ مارے نہیں، چل دفع ہو ادھر سے، ادھر نظر نہیں آ رہا ادھر ہمارے علاقے میں۔ چل شاباش، چل۔ چل، چل۔ نو، نو، نو۔ اے پٹھان خانہ خراب تھی ویندا پئے، جان چھٹی۔ اے کملا پٹھان میݙے چرس دی میکوں نہیں سی پیوݨ ݙیندی۔ ہم معلوم ہے تیرے باپ کو مت سکھا۔ میرے کو اس چرسی کے اوپر شک پڑتا ہے، میں ادھر موڑ کی طرف جاتا ہے، پھر واپس آتا ہے۔ صحیح کڈھ گھندے تے کنی کو رابطہ شابطہ تھوڑا ڳالھ مول کر گھندے سے، دماغ فریش کر، سفر ٻہوں ڈھڳ مارے۔ ہاں ہاں، واہ یار، تھوڑے لتاں سدھیاں کریندے پئے، سفر ڈھڳ مارے۔ آہا۔ کشے؟ ہاں ہاں، واٹس ایپ تے ویڈیو بھیجی وے۔ او یار، میں آ نہ ونڄاں، ݙیکھ گھناں اتھائیں۔ اچھا اچھا یار، میں خیال نیٹ تے ہی مسئلہ پڑسی تے۔ اچھا ٹھیک ہے، میں ایک دن ٻہہ تے نا چیک کراں۔ ٹھیک ہے، خدا حافظ۔ ٹھیک ہے، ٹھیک۔ اور تھوڑا تھک ڳئے ہیں، تھوڑا ٻہہ تے نا ݙیہدے ہیں واٹس ایپ تے۔ یار، نیٹ دا ٻہوں مسئلہ ہے، پرابلم ہے۔ یار، واٹس ایپ، واٹس ایپ، واٹس ایپ، آ جا، آ جا، ویڈیو آ ونڄ۔ مارا موٹر سائیکل کھڑوتا ہے۔ اڄ چرس دے پیسے پورے تھی ویسن۔ بندہ او فون سݨدا ٻیٹھے تے چؤ موٹر سائیکل تے ونڄو۔ آہا ہا ہا۔ سردی وی لڳی ودی ہے، سویٹر وی کھڑی ہے۔ ہائے ہائے ہائے۔ اڄ پوڈری دا نشہ پورا تھیندا ہی۔ کیا سوچ ہے رے تیری؟ اڄ اینکوں تے ٻاہندے پئے تے بس بس ویندے پئے۔ اے ٻاہوݨا کے پاسوں ہے؟ اے ہائے، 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 بڑا موٹر سائیکل۔ واہ، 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 بلے۔ اے ٻیٹھا رہے، ہائے۔ ٻیٹھا رہے، ہائے۔ بس، اے ٻیٹھا رہے۔ او کھڑ، او کھڑ برباد، چرسی کھڑ۔ او برباد ہے، مر ڳئی۔ چرسی، اوئے، اوئے، اوئے۔ او خان آندا پئے۔ میں خان کوں ݙسیناں، شاید میرا موٹر سائیکل ولدا، کیونکہ خان دا علاقہ ہے۔ رکے، رکے، خان، رکے، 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 رکے۔ کیا ہوا، کیا ہوا بھائی، کیا ہوا؟ او خان، میں اتھاں ٻیٹھا، میں مترݨ تے ڳیا۔ پچھوں چرسی میرا موٹر سائیکل چا ڳئے، میرا ہکو موٹر سائیکل، تیرے علاقے کوئی۔ وہ نیلے سے کپڑا پہنا وہ۔ ہاں، ہاں، وہی پٹھان تھا۔ یار، اس کو میں نے چرسی تھا، مارا چرسی۔ بھی ہے یار، اس کو میں مارنے لگا ہے ادھر، اس کو مارا نہیں۔ یار، میرا چاہ بھی ہے یار۔ اچھا، بیٹھو۔ میرے نکے نکے بچے نے یار۔ نہیں، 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 بیٹھو، بیٹھو، بیٹھو۔ چلو، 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 جلدی کرو۔ رک، تیرے کو بتاتے۔ ہاں، جلدی کرو یار، جلدی کرو، بھڳو۔ او پٹرول ختم تھی ڳیا، میکوں لڳدا ہے پچھوں پٹھان ہی آندا پیا ہے، تے نال مالک کوں چائی آندا ہے۔ میں تاں آہداں با پچھوں آ ڳئے نو۔ سویٹر چائی ڄلوں، با اے پیسوں سردی لڳدی ہے، پچھوں میکوں لڳدا ہے پٹھان کوں نال لئی آندا ہے، با بھڄوں۔ او خان، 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 یہ تو میرا موٹر سائیکل تھا۔ وہ جا رہے، وہ خسل ہے۔ اوئے۔ اس کو روکو، اس کو۔ اوئے۔ نو، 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 نو۔ اوئے، صحیح ہو ڳئے، اوئے۔ اوئے، اوئے، خان، خان، پرے کرو، چھوڑو پرے، بس۔ چھوڑ، چرسی بندہ ہے، چرسی بندہ ہے، بس چھوڑو پرے۔ ساݙا موٹر سائیکل مل ڳیا، سب بس ٹھیک ہے۔ تیری مہربانی، تیری مہربانی، تیری مہربانی۔ چرسی کیا، اوندے کیا لڑنا؟ پبلک کی ڈیمانڈ تھی تو بھاؤ کو آنا پڑا۔